ما وتی چکاں بجائے کہ مدام درستیں زندے وشیاں بدیں، آرا موقع بدیں کہ آ پہ وت اسٹرگل بکن، آرا گرانیں ساعتانی توکا پترگ ءِ موقع بدیں، آرا موقع بدیں کہ آ بلے روتیں جاگے کپی پرشی پدا چست بوگ بزانتیں۔ آئی من ایز اے پیرنٹ سمجھتگ کہ گدارا پچ دیگ، چو سوری، گونڈلا را پچ دیگ، گونڈل ءِ ہیپی برتھ ڈیز آنی منائینگ، جنکوارا میک اپ دیگ، جنکوارا یک موبائل دیگ کہ بیایت ٹک ٹاک بہ بنائینیت، جنکوارا ہزار قسمے گد دیگ کہ گورا بکنت۔ یک تربیت ءِ بارے۔ منی خیال ءَ تربیت نہ ایں، انسانی سماج ءِ مستریں، انسانی معاشرہ ءِ ناکام تریں پوزیشن چہ یک پوزیشنے ہمیش انت کہ ما مرچی زرتا و دیما برگا آنے و ہمے جہدا بھی ما شما اگا ڈائریکٹلی کنگا نے، انڈائریکٹلی مارا افیکٹ کنگا انت۔ تو مئے بہترین کار ای بوت کت کنن کہ ما بجائے کہ پری ججمنٹل بہ بیں کہ ایشی پرچہ چو کتا، he or she is a coward، تو ما کوشش بکنن کہ ما یک انچیں سچویشنے جوڑ بکنن کہ اود ما ایشانا گوش داشت بکنن، ما ایشانا سمجھت بکنن، ما ایشانا فہمت بکنن، و ایشانا بگوشن کہ بھئی، you are not the only one who is going through such problems. That's why you need to be calm. You are more important than anything in this world, any being in this world. پرچہ اے ٹیما منی خیالا دگہ ہچ سچویشن پش نہ کپتگ کہ آ تو شر رنگیا ٹریک ءَ بیارے، بجائے کہ آئی گوش دارگ، آئی سمجھگ، آئی پہمگ و آرا مشورہ نہ دیگ، بلکہ آرا ہمے۔